ٻه جسم هڪ لوئي ۾ ولهه ٿي جيڪا گفتگو ڪري رهيا آهن، سي نظم آهن ۽ اٿڻ مهل گڊ نائيٽ ڪس نظم جي ڪلائميڪس آهي. ٻهراڙي جي گهر جي ڪشادي آڳر ۽ مسجد جي مينارن جي نظم وسيع ۽ خوبصورت ٿيندا آهن. نظم جنوري جي ڌپ جيان ضروري ۽ پرڪشش هوندا آهن. نظم وصل جو مينيفيسٽو هوندا آهن. نظم وڇوڙي جي ڊائري هوندا آهن. دنيا جو سڀ کان پهريون نظم معصوم ٻار چيو هو ۽ اهو ٻاتڙي ٻوليء ۾ هو. ان جو موضوع ۽ مواد اما هو. جوانيون مستي ۾ جڏهن ڳالهائي ڳالهائي ٿڪجي پونديون آهن ته هو نظم پڙهنديون آهن. انسان ته ننگا رمندا آهن. لباس جي خوبصورتي ۽ ڦاٽل ڪپڙن جون چتيون ئي نظم آهن. هر اها شيء رڪجي وڃي ٿي، جنهن ۾ رواني ناهي. ڪو اڃايل پي وڃي پاڻي وانگر سي نظم آهن. نظم جو ڪو مخصوص گهاڙيٽو نه آهي. هي هر روز نئين لباس سان اڳي کان وڌيڪ خوبصورت ٿيندا وڃن ٿا. ڪاميابي جي مسڪراهٽ آهن نظم. سڏڪا سڏڪا زندگي نظم آهي. اقرار نظم آهي. انڪار نظم آهن. سنسار نظم آهي، جا منزل دا گامزن آ، سا اڏار نظم آهي. گڏ گڏ زندگيون نظم آهن، ڌار ڌار نظم آهن. ڀريل ڀرت سان چوليون، هوائن واريون هوليون نظم آهن. محبت جون ٻوليون، ممتا جون لوليون، ڏاڍ جي منهن ۾ ٿڪون لعنت سنديون نظم آهن. وقت جي بوڇڻ تي ڪنهن ڪنواري جي هٿن جي رنگين ڪڙهائي نظم آهن. مليا جي اجاڳن ۾ ڪتابن مان ۽ اوطاقن ۾ ڪراڙن جي ڪانڀن مان نظم آهن. ويچار نظم آهن. آبشار نظم آهن. هي خواب سمورا اجرو خيال نظم آهن. بک جي ڪهاڻي ٿيا آهن. پر افسوس اڃا تائين نه ماني ٿيا آهن. پر افسوس اڃا تائين نه پاڻي.